مرکز توحید اچ آئے ہو، توحید دا سبق جیڑھا ساکوں اساتذہ نے پڑھائے، میں اوہو سمجھاوݨ چاہنداں۔ علماء کرام تے کثیر تعداد اچ موجود ہن۔ شروع توں آخر تک جو وی لفظ کوئی قرآن حدیث دے پڑھی ودے ہوں، ہی مرکز توحید ڈیرہ غازی خان اچ ٻہہ کے پڑھیم سے، اپݨے اساتذہ دے سامݨے ٻہہ کے اپݨا او پڑھیا ہویا سبق تہاݙے سامݨے عرض بیٹھا کرینداں۔ حضرات گرامی، توحید ہک ایسا فرد ہے، نماز بعد اچ، توحید پہلے، روزہ بعد اچ، توحید پہلے، حج بیت اللہ بعد اچ، توحید پہلے، خیرات بعد اچ، توحید پہلے، سارے دنیا دے کم بعد اچ، شریعت بعد اچ، قرآن کریم دی تعلیم بعد اچ، سب توں پہلا فرض اگر ہے تاں توحید ہے۔ توحید نہیں تاں دنیا کائنات اچ کوئی حج نہیں، توحید نہیں، خیرات نہیں، توحید نہیں، سجدہ نہیں، توحید نہیں، رکوع نہیں، توحید نہیں، قیام نہیں، کسے قسم دی کوئی عبادت نہیں۔ ساݙا عقیدہ ہے، ساݙی دعوت ہے، مرکز توحید دا پیغام ہے۔ سجدے دے لائق او ذات ہے جیڑھی پوری کائنات دی خالق ہے۔ مرکز توحید، مرکز توحید۔ ٻولو، معبود کون ہے؟ جیڑھا کیا ہووے؟ ٻولو۔ خالق اللہ ہے، اللہ دے ماسوا کوئی خالق؟ ٻولو۔ اللہ فرمیندے تاں مکھی نہیں بݨا سڳدے، جنہاں دے اڳوں 5 کلو دے پتر دا سوال بیٹھا کریندے۔ اے تے ہک مکھی نہیں بݨا سڳدے۔ توں تے انہاں کوں اپݨا مشکل کشا تے حاجت روا تے معبود سمجھی ٻیٹھیں۔ حضرات گرامی، حقیقی معبود کیڑھا ہے؟ ذرا اچا ٻولو سارے۔ اے دور دراز توں آوݨ والے علماء کرام کوں تہاݙے ذوق دا پتہ لڳݨا چاہیدا ہے۔ ذرا سڄا ہتھ تے شہادت والی انگلی کھڑی کر کے بیک زباں ہو کے زور دا جواب ݙیو، ساݙا حقیقی معبود کون ہے؟ ساݙا حقیقی معبود کون ہے؟ سجدے دے لائق کون ہے؟ رکوع، قیام، خیرات، صدقے دے لائق کون ہے؟ اللہ ہے۔ لوگ پچھن کیوں؟ کیونکہ اللہ خالق ہے۔ ٻولو، لوگ پچھن جو کیوں معبود ہے؟ جواب کیا ہے؟ اللہ۔ ٻولو، اللہ، ذرہ ذرہ اللہ نے بݨائے۔ اللہ فرمیندے مالک تے حقیقی معبود او ہے جیڑھا، ٻولو، جیڑھا خالق ہے۔ اللہ کریم فرمیندے دنیا کائنات اچ کوئی بندہ ایسا نہیں جیڑھا خالق ہووے۔ نمبر 2، حقیقی معبود او ہوندے جیڑھا رازق ہووے، جیڑھا رزق ݙیوے، جیڑھا، ٻولو، کون ݙے سڳدے؟ دنیا کائنات دے وݙے وݙے بادشاہ وی ݙینجے ݙینجے تھک ویندن۔ ہکا ذات ہے جیڑھا اللہ کریم ول ول آوازاں ٻیٹھا ݙیندے، ہل من مسترزق، ہے کوئی ایہو جیہاں بندہ جیڑھا میݙے کے رزق طلب کرے؟ آ جا منگ لے جو کجھ چاہنا ہے۔ زور دا، زور دا، آ جا منگ لے جو کجھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ میں کوئی دور محل بݨایا نہیں، او میرے ملݨ نوں لڳدا کرایا نہیں۔ میں کوئی دور محل بݨایا نہیں، میرے ملݨ نوں لڳدا کرایا نہیں۔ او لوگو، اے توحید دا پیغام تے توحید دا وعظ۔ اللہ معبود ہے کیونکہ اللہ خالق ہے۔ اللہ دی ݙوجھی صفت ہے، اللہ فرمیندے سجدے دے لائق او ذات ہے جیڑھا رازق ہووے۔ ساکوں کھواوݨ والا کون ہے؟ رزق ݙیوݨ والا کون ہے؟ اللہ فرمیندے میݙے سوا کوئی نہیں رزق ݙے سڳدا۔ اللہ کریم رزق ݙے سڳدے۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ رزق ݙیوݨ والا اللہ کریم ہے۔ کوئی باپ اپݨی اولاد کوں رزق نہیں ݙے سڳدا، کوئی استاد اپݨے شاگردیں کوں رزق نہیں ݙے سڳدا، کوئی خطیب اپݨی رعایا کوں رزق نہیں ݙے سڳدا، کوئی بادشاہ اپݨی قوم کوں رزق نہیں ݙے سڳدا۔ میݙا دعویٰ ہے، سجدہ اوندے اڳوں کریندا رہندے، نمبر 1 جیڑھا خالق ہووے، تے سجدہ اوندے اڳوں کریندے، نمبر 2 جیڑھا رازق ہووے۔ جیڑھا کیا ہووے؟ اللہ فرمیندے، نحن نرزقکم و ایاہم۔ قرآن سݨدے ہو کہ نہیں سݨدے؟ نحن نرزقهم وإياكم۔ انہاں کوں وی رزق میں ݙینا، تہاکوں وی رزق میں ݙینا، تہاݙے علاوہ ساری کائنات کوں رزق میں ݙینا۔ وفي السماء رزقكم وما توعدون۔ اللہ فرمیندے، تہاݙا رزق آسمان توں آندے، زمین دی کہیں دربار توں تہاݙا رزق نہیں آندا۔ ہرمل دے دھوئیں لاوݨ نال رزق نہیں آندے ہوندے، لوکاں دے قلماں نال لکھے ہوئے تحریریں کوں دکانیں تے لٹکاوݨ نال رزق نہیں آندا ہوندا، لوکاں دے پھوکے تے دم کراوݨ نال رزق نہیں آندا ہوندا۔ اللہ پاک دا رزق کیویں آندے؟ اللہ فرمیندے، واللہ يرزق، يرزق، يرزق من يشاء بغير حساب۔ معبود او ہوندا رہندے جیڑھا آکھو رازق ہووے۔